طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاکوں اڄ دل دے گہرائیں کنے welcome کریندے ہیں، خوش آمدید، موسٹ welcome. تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ تے ہک ہک کر تے آ ونڄو یکے دوست، پچھے لیندے ہیں گپ شپ۔ تے اڄ الحمدللہ اساں پٹھان بالکل خوش ہے، بالکل پٹھان۔ پٹھان الحمدللہ بے حد خوش ہے۔ پٹھان کوں ٹینشن کائنی، کائنی مارکا۔ اڄ پٹھان کوں ٹینشن بالکل کائنی۔ یکے دوست آ ونڄو، گپ شپ لیندے ہیں، تہاݙی فل خیر ہووے۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ آ ونڄو یکے دوست، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، ہک ہک کر تے آ ونڄو۔ کمنٹ کریسو، اوندے بعد لیندے ہیں گپ شپ، تہاݙی فل خیر ہووے۔ آ ونڄو بھائی جان، آ ونڄو۔ میری مٹھی تے پیاری بھیݨ آ ڳئی ہے، دعا زہرا دی پن۔ اسلام، کیا مطلب اسلام؟ روزانہ لکھدے وے اسلام، پورا لکھو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، میری مٹھی تے پیاری بھیݨ، دعا شہزادی، اساں تہاکوں دل دے گہرائیاں کنے کیا کریندے ہیں؟ خوش آمدید آہدے ہیں، موسٹ welcome آہدے ہیں۔ تہاݙی فل خیر ہووے، دعا جام پری۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اچھا، جام آصف بھائی آہدے پئن نوکر سئیں، تابعدار بھیا جان، جام آصف بھائی دبئی کنے ݙیہدے ٻیٹھن، کمال محبتاں، موسٹ welcome. ساݙی یوٹیوب لائیو سرائیکی رونق تے اساں تہاکوں welcome کریندے ہیں، جام آصف صاحب۔ دعا جام پری میری بھیا جان آہدے پئن، کیا حال ہے؟ الحمدللہ بالکل ٹھیک بھیا جان، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ دعا جام پری، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ نوید اختر صاحب آہدے پئن، السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام رانا نوید اختر صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتنے وݙیاں وݙیاں عظیم ہستیاں آندیاں پئن۔ پہلے وی عظیم ہستیاں آندیاں ہن، محبتاں۔ رانا نوید اختر صاحب، وعلیکم السلام بھیا جان، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میری دنیا، میرے پیارے بھیا جان آ ڳئن۔ عمان کنے ݙیہدے ٻیٹھن، آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام میری دنیا بھیا جان، حاجی عمر گازر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ دعا جام پری صاحبہ، اساں تہاکوں welcome آہدے ہیں، دل دے گہرائیں کنے welcome. نوید اختر صاحب welcome, میری دنیا welcome. میرے ٻہوں پیارے بھائی جان، شغلی لوگ، یعنی کہ حاجی عمران احمدانی صاحب، بھیا جان welcome ہو ڳیا۔ اور تساں لکھی پئے وے، السلام علیکم خان، کیا حال ہے؟ الحمدللہ بالکل ٹھیک۔ وعلیکم السلام، معذرت پہلے آہدا پیاں۔ وعلیکم السلام، الحمدللہ بالکل ٹھیک۔ تساں ٹھیک ہو بھیا، طبیعت سب ٹھیک ہے؟ عمران بھائی، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اساں تہاکوں welcome آہدے ہیں اپݨی یوٹیوب لائیو دے اُتے۔ دعا زہرا بھیا کھلدے پئن تے آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا بھیا جان۔ جام آصف صاحب آہدے پئن، کمال محبتاں جانی، اے تہاݙی محبت ہے، اساں تابعدار ہیسے بھیا جان۔ جام آصف صاحب سلامت رہو۔ اے لائیو کوں لائک کر ݙیسو یار۔ بھائی جان، لائیو کوں لائک ٹھوک چھوڑو، ایویں ݙانگا مارو۔ موبائل کوں نہ مرائے، خیال کرائے وت۔ بعد متاں بد دعا ݙیو۔ رانا نوید اختر صاحب آہدے پئن، کہاں گم ہو یار، آج کل لیفٹ نہیں آئے۔ بھائی جان، اڄ کل سردیاں وڄی پئن، کمبل دے وچ ستے لاتھے میں، فل چس چاتی پئے ہیں۔ سردیاں کݙہیں نہیں ونڄݨ ݙیندیاں، رانا صاحب۔ اچھا، دعا جام پری صاحبہ آہدیاں پئن، اور سنائیں؟ بالکل ٹھیک، الحمدللہ، فل چس اچ ہیں، انجوائے اچ ہیں، ٹینشن کائنی، پٹھان بالکل الحمدللہ خوشحال ہے، تے پٹھان دئیں دئیں ہے۔ پٹھان دے ناں دے نعرے ہوسن انشاءاللہ بہت جلدی، انشاءاللہ۔ پٹھان اپݨے وقت دا انتظار کریندی رہندی ہے، پٹھان صبر کریندی رہندی ہے، پٹھان کوں اللہ پاک تے یقین ہے، تے پٹھان کوں ٹینشن کائنی بہرحال۔ اچھا، جام آصف صاحب آہدے پئن، موبائل اور لے لیں گے۔ ہائے وے محبتاں، کمال محبتاں بھیا جان۔ بس محبتاں، لائک ٹھوکیا نہیں وے، ولا ایویں آہدو موبائل ٻیا گھن گھنسوں، لائیو کرو نا۔ جام آصف بھائی، بھیا محبتاں، کمال محبتاں۔ تہاݙیاں ایہے تے محبتاں ساکوں کݙیں کݙیں سعودی نہیں ونڄݨ ݙیندیاں۔ اچھا، دعا جام پری آہدے پئن، ہور سݨا سلیم، او اڳوں میکوں نہیں آندا۔ اے میکوں نہیں آندا اے ڈائیلاگ۔ ہور سݨاؤ سلیم، توں کتھے کتھے جایو، پتہ کائنی کیویں۔ Welcome, welcome, دعا جام پری۔ جام آصف صاحب آہدے پئن، ہک ݙوہڑا سݨا ادا۔ ادا توجہ کر، جام آصف صاحب، میں اپݨا لکھیا ہوا، اپݨا ذاتی لکھیا ہوا، توجہ کریسو، ٹھیک ہے نا؟ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ رل ویساں مہݨے ہاب تھیساں، ہوسی ٹوک تے ٹوک سفر کرݨے۔ میݙا ریت دا پندھ ہے رات نہ کر، میں تے کھلسن لوک سفر کرݨے۔ میکوں غفار میݙے دلبر دی، نہ لبھسی جھوک سفر کرݨے۔ ٻیا ہک توجہ کریسو چا، ہک خوبصورت جی میرا پسندیدہ کلام ہے، ݙوہڑا ہے، او توجہ کریسو۔ او اے ہے جو کوئی ونڄ آکھے میرے دلبر کوں، تیری مونجھ توں ماندا ہاں تھی ڳئے۔ توجہ، توجہ دے نال ایویں ذہن تے زور ݙیو، ذہن تے زور ݙیو، ہاں، ذہن تے زور ݙیو۔ کوئی ونڄ آکھے میرے دلبر کوں، تیری مونجھ توں ماندا ہاں تھی ڳئے۔ ہاسے سوچا فرقت مک ویسی، غم درد فراق دے تاں تھی ڳئے۔ سکھ چھوڑی ڳئے ہݨ ساتھ میݙا، سکھ چھوڑی ڳئے ہݨ ساتھ میݙا، ݙکھ یکدم سر توں زاں تھی ڳئے۔ تیݙی آمد غفار خاں نہیں تھئی، توڑے کرک دیں پاگل کاں تھی ڳئے۔ ٹھیک ہے نا، توڑے کرک دیں پاگل کاں تھی ڳئے۔ کمنٹ پڑھ گھنوں، بیٹری لو ہے، دعا جام پریا دے پین بھیا جان۔ او تے میکوں پتہ ہے تہاݙی بیٹری لو تھیسی۔ تساں اللہ کرے میری لائیو تے ونڄو۔ میں تے دعا منگدا۔ اچھا سئیں، دبئی نہیں آوݨ ݙیندیاں محبتاں۔ جا جا، دبئی وی نہیں آوݨ ݙیندیاں، جام آصف صاحب تہاݙے محبتاں۔ اچھا، شغلی لوگ آہدے پین، میرے پیارے چند نمبر، میرے پیارے چند نمبر تو نے نہیں دیا۔ میرے پیارے چند نمبر تو نے نہیں دیا مجھے، میں نے کمنٹ میں ہر ویڈیو میں لکھا۔ بھیا جان، میں کل ہل کتنی، میں کتنی دفعہ ݙسائم۔ اچھا، ولا ہک دفعہ لکھ گھنو، لکھ گھنو، لکھ گھنو، شغلی لوگ۔ جاں اے اپݨا عمران احمدانی صاحب، بھیا جان، 0310 6121407۔ ٹھیک ہے نا بھیا؟ تہاݙے کنے کمنٹ the option ہوسی، جام آصف صاحب، بھیا جان، اے تساں میرا نمبر پیسٹ کرو ہاں، شیئر کرو ہاں ایݙے لائیو دے وچ۔ اللہ خیر کریسی۔ ٹھیک ہے نا؟ جام آصف صاحب، تساں میرا نمبر واٹس ایپ والا جیڑھا ہے نا، او کمنٹ دے وچ شیئر کرو۔ حاجی عمران بھائی ہونی مطلب سیو کر گھنسن، سکرین شاٹ کر گھنسن۔ اچھا، ہم سوری کرتے ہیں، بیٹری لو ہے۔ نہیں، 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 ہمیں سوری کی کوئی ضرورت نہیں ہے۔ آج آپ نے ہماری لائیو پر بیٹھنا ہے۔ اوکے ہو گیا نا؟ جام آصف صاحب آہدے پین، واہ واہ، کمال، بہت خوب۔ Thank you so مچ بھیا جان، حوصلہ افزائی کا بہت بہت شکریہ جام آصف صاحب۔ آپ بھی ماشاءاللہ بہت خوبصورت شاعر ہیں، ہم بھی آپ کی شاعری کے بہت دیوانے ہیں، بہت بڑے فین ہیں۔ یو فون والے کھمبے جتنی وݙے فین ہیں آپ کے۔ یہ کیا شارٹ بک کہتے ہیں؟ رام رام جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شارٹ بک، welcome ہو گیا۔ ہم آپ کو دل کی اتھاہ گہرائیوں سے آپ کو اپنی یوٹیوب لائیو سرائیکی رونق پر welcome کرتے ہیں، خوش آمدید کہتے ہیں۔ Short book, thank you for watching our YouTube live Saraiki رونق۔ دعا جامپری، واہ واہ، کمال محبتاں۔ Thank you so مچ دعا جامپری بھیا جان، حوصلہ افزائی کرنے کا بہت بہت شکریہ۔ دعا جامپری صاحبہ کہتی ہیں، کیا بات ہے، واہ واہ، thank you, thank you, thank you. اگر آپ اتنی میری تعریف کر رہی ہیں تو ایک ݙوہڑا ٻیا ٹھوکتا ہوں، توجہ کرنا سارے دوست۔ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ ہائے، ٹھڈے ساہ کیوں نکلدے پن؟ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میݙا، ہائے، میݙا وعدہ قول نہ کوڑ تھیوے، بس چرک سویلے ونڄݨے۔ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میݙا وعدہ قول نہ کوڑ تھیوے، بس چرک سویلے ونڄݨے۔ میݙا تن من دھن، میݙا تن من دھن، سکھ عیش امن، اوندے ناں دی ویلے ونڄݨے۔ میݙا غفار ونڄݨ ضروری ہے، اڄ خان دا میل ہے ونڄݨے۔ Thank you. دعا جامپری ساݙے نال نال ہن، محبتاں، thank you so مچ۔ شکریہ دعا بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ جام آصف صاحب آہدے پن، ہائے ہائے، واہ، کیا بات ہے، کمال، آخری ݙوہڑا۔ بھیا کمال، محبتاں، جام آصف صاحب۔ بھیا محبتاں۔ دعا جامپری آہدے پن، ماشاءاللہ، thank you بھیا جان۔ جام آصف صاحب آہدے پن، نمبر بتاؤ۔ جام آصف بھائی، 0310 6121407۔ تہاݙا نمبر ہے نا پیا میݙا، اݙو کاپی کر تے واٹس ایپ تے کاپی کر تے ولا ایݙے پیسٹ کر ݙیو۔ شغلی لوگ بھیا ہوݨی سکرین شاٹ گھن گھنسن، ٹھیک ہے نا؟ کھلدیاں پئن، کیا ہے ٻلی دے ہن ݙاندو، اللہ اکبر۔ اینجھے اینجھے پرزے نہ بھیڄو سٹیکر۔ دعا جامپری بھیا ݙر لڳدے۔ Thank you, thank you. کھلدیاں وی پئن۔ سلامت رہو دعا بھیا۔ خدا حافظ۔ ٹھیک ہے، خدا حافظ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دعا جامپری بھیا۔ ٹھیک ہے، اللہ حافظ، تساں ونڄ سڳدے ہو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ Thank you, thank you. شکریہ دعا جامپری۔ ہائے، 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 ہائے۔ جام آصف بھیا، محبتاں، کمال محبتاں، ٻہوں شکریہ نوازش۔ دعا جامپری، دعا جامپری۔ خدا حافظ۔ ٹھیک ہے، میں تے آکھ ݙتے، خدا حافظ، تساں ونڄو۔ مسئلہ کائنی، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، میری طرفوں اجازت ہے۔ شغلی لوگ آہدے پن، بھائی جان، اس دعا کو کہو کہ ہمارا چینل بھی ٹھیک ہو جائے، کوئی ہمارے لیے بھی دعا کرو۔ دعا بھیا، تساں انہیں خاطر ڈبہ پیک دعا کرو، انہیں the channel ٹھیک تھی ونڄے۔ ماشاءاللہ، ٻہوں اچھے سارے دوست ہن تے انہیں دا ٻہوں اچھا چینل ہا، مونیٹائز وی ہا۔ ول اڄ کل شغلی لوگ، عمران بھائی کم کریندے پیو کائنا ایندے اتے اپݨے چینل تے۔ ہݨ تے سعودی عرب پہنچ ڳیو، مشکلات وی آندیاں ہوسن۔ یا ولاگنگ شروع کیتی پئے سو، ولاگنگ شروع کیتی پئے عمران بھائی ݙسیسو۔ دعا جامپری بھائی آہدے پن، ناراض ہو تو نہیں جاتے؟ ناراض اگر تھی ونڄاں دعا جامپری بھیا جان، ناراض اگر تھی ونڄاں تاں تہاݙی بیٹری، تہاݙے موبائل دی وت آکھسو بیٹری ختم ہے، او بھری تھوڑی ویسی۔ تہاݙی مرضی ہے، ٻہو یا ونڄو، میں کجھ نہیں آہدا۔ میں جیڑھی ڳالھ ہے میں تہاکوں تہاݙی لائیو تے آکھ آیاں، ݙس آیاں، ٹھیک ہے نا؟ مسئلہ کائنی، اللہ خیر کرے۔ ملک شاہد آہدے پن، ملک شاہد میرے پیارے بھائی جان، بھائی جان آہدے پن، ملک شاہد کنوں آہدے پن، سردار عبدالغفار کنوں صاحب، سلام تھی ڳیا سوہݨا سائیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، ملک شاہد کنوں صاحب، ویلکم ہو ڳیا، وعلیکم السلام وی ہو ڳیا۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ ملک شاہد کنوں صاحب، تہاݙے محبتاں ہن اور اساں تہاکوں ویلکم آہدے ہیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خوشحال ہو؟ ملک شاہد بھائی، دعا جامپری بھیا آہدے پن، دعا ہے، دعا ہے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ دعا کریں ٻیٹھے ہیں۔ چلو ماشاءاللہ، ٻہوں شکریہ، کمال محبتاں۔ یار، جتنے دوست ݙیہدے ٻیٹھے وے، دعا جامپری دے یوٹیوب چینل تے ویسو، لازم وزٹ کرائے، ٻہوں اچھا ویڈیوز بݨدن، ٻہوں اچھا۔ اساں وی انہیں دے چینل تے ٹھوکے کھڑے ہوندوں، ٹھیک ہے نا؟ اساں وی انہیں دے چینل تے اچھا ویڈیوز بݨیندوں۔ انہیں چینل کوں سبسکرائب کریسو، فل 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 کیا کریسو، سپورٹ کریسو، تے ایویں محبتاں ونڈیسو، او وی ولا تہاݙے چینل تے وزٹ کریسن تے تہاݙے چینل کوں سپورٹ کریسن انشاءاللہ۔ اچھا سئیں، ملک شاہد آہدے پن، آمین ثم آمین، اللہ پاک دا شکر ہے ادا۔ ادا اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوشحال رکھے۔ پٹھان، پٹھان ہی ݙو، اڄ خوشحال ہے، ٹینشن کائنی پٹھان کوں۔ پٹھاݨ اڄ جتنی تھی سڳدے تساں پٹھاݨ کنے دعائیں جھلو۔ ہائے، ٹھڈے ساہ نکلدے پن، کیا ہے؟ سردی ہے، کیا ہے؟ کݙہیں کݙہیں بعض اوقات انسان ٻاہر کنے ٻہوں خوش ہوندے، اندر کنے ٻہوں غمگین ہوندے۔ تساں سمجھ سڳدو، تہاݙے نال اے فیلنگز تھیندیاں ہوسن یار۔ کیویں؟ بعض اوقات یار، میں ہک چیز آکھساں بھئی، بھئی کیا، بھئی کیا، کیا بھئی؟ جیڑھا ہݨ سکون تہاݙے کنے ہے، اینکوں ختم نہ کرو اڳلے سکون خاطر۔ اینکوں فل سکون دے نال انجوائے کرو، تہاݙی فل خیر ہووے۔ اچھا سئیں، دعا جام پری بھیا آہدے پئن، خدا حافظ، بیٹری 1% ہے۔ پاور بینک ہے پئی، پاور بینک نال لا ٻہو۔ ٹھیک ہے نا، پاور بینک نال لا ٻہو۔ دعا بھیا۔ میکوں کھل آ ویندی ہے یار، میکوں کھل آ ویندی ہے۔ کیا یار؟ روزانہ دے ݙیکھو کتنی شادیاں ہوندیاں نے، ݙیکھو، اے وت کارڈ مل ڳئے۔ اڄ ہک ݙینہہ وچ کتنی، ترے چار کارڈ ݙے ڳئے۔ کلھا بندہ یکے کوں بھگتاوݨے ہݨ۔ کیا یار؟ یار لائیو کوں لائک ٹھوک ݙیو، لائیو کوں لائک کر ݙیو یار، کیوں نہیں کریندے پئے لائیو کوں لائک؟ ہاں ہاں، ہوتی ہے۔ کیا ہوتی ہے؟ کیا ہوتی ہے؟ کیا ہوتی ہے؟ دعا جام پری ݙسیسو بھیا۔ کمنٹ کرو بھائی جان، کݙے گم تھی ڳئے یار؟ جام آصف صاحب، شغلی لوگ۔ نہیں یار، دل ٹوٹ گیا ویسے۔ اچھا اچھا، ٹھیک ٹھیک۔ چینل کنے مطلب تہاݙا دل ترٹا ودے، کم کائنی وے کریندے پئے، کیا وجہ بھیا؟ یار ݙکھ لڳدے ویسے، بندہ اتنی حد کنے زیادہ محنت کرے، اتنی زیادہ انویسٹمنٹ کرے، اوندے بعد ولا یوٹیوب تے اچھا ریسپانس نہ آوے، تاں صاف ظاہر ہے ݙکھ لڳدے۔ بعض اوقات یار میں ویسے تہاکوں اپݨی حقیقت ݙساواں نا، میں ہمت ہار ڳیا ہم۔ میݙے والد صاحب، اللہ پاک انہاں کوں بخشے، درجات بلند فرماوے۔ اچھا، میݙے والد صاحب جیلے بیمار ہن، میں ول ویڈیو نہ بݨا سڳدا ہم، ٹھیک ہے نا؟ بیمار ہن حد کنے زیادہ، میں ویڈیو خود ہی کائنا بݨیندا ہم، لوگیں دے ݙر کنے وی، ویسے آپ وی آپ کوں ہی ݙسدا بھئی نہیں بݨاوݨا چاہیدا، ٹھیک ہے۔ اچھا، اوندے بعد ابا جان ہوݨی فوت تھی ڳئن، اوندے بعد پورا سال میں ویڈیو کائنا بݨیندا ہم۔ خود کوں وی لحاظ آ ولا، اوندے بعد معاشرہ سارا، میں کیا آکھاں، قسم نال میکوں معاشرے تے ٻہوں چڑھدی ہے، وسیب تے چڑھدی ہے میکوں زور دی، کیونکہ وسیب والے سپورٹ تے کر نہیں سڳدے، تنقید کریندے رہندے، ٹھیک ہے نا؟ اچھا، میں ولا چینل میں مطلب اپلوڈنگ چھوڑ ݙتی ہے، کیونکہ میں کہ اگر میں اپلوڈنگ کرینداں تے ولا لوک آکھسن ہک سال یکا تھئے ایندے ابے کوں فوت تھئے ہوئے، اے ولا ویڈیو اپلوڈنگ کیتی پئے، ایں ہے اوں ہے۔ میں ولا اپلوڈنگ کائنا کریندا ہم۔ میݙا پیارا دوست ہے غفار بغلانی، اگر تساں ڄاݨدے ہوسو، ٻہوں مشہور ہے ماشاءاللہ، ٹک ٹاک تے وی تے یوٹیوب تے وی، ٻہوں اچھا دوست ہے، جگری یار ہے ساݙا۔ تے او خود کال مارے نے، یار غفار بھائی، تساں یار چینل تے ویڈیو کیوں نہیں اپلوڈ کریندے؟ میں انہاں کوں مسئلہ ݙسایا بھائی، وجہ ایہا ہے، لوک تنقید کریسن، بیلی پیو کوں سال یکا تھئے، اینکوں یوٹیوب چینل دی لڳی پئی ہے، اینکوں اپلوڈنگ دی لڳی پئی ہے۔ میں ٻہوں ہمت ہار ڳیا۔ ولا غفار بھائی آکھے نے، غفار بغلانی بھائی ہوݨی، او آکھے نے، توں یار چینل تے ولا ول آ، ٹھیک ہے نا؟ اے لوک ڳالھیں کریندے رہ ویسن، خوشی غمی زندگی دا حصہ ہے، ٹھیک ہے نا؟ تساں چینل تے ول آؤ۔ دنیا ظالم ہے، دنیا دے ڳالھیں کوں اگر تساں مطلب ہے ذہن تے یا دل تے گھنسو تے ول پیچھے تساں کامیاب نہیں وی تھی سڳدے۔ میں کہ یار ڳالھ تے صحیح ہے، ولا ٻہوں ساری او حوصلہ افزائی کیتی نے غفار بھائی ہوݨی۔ ولا اوندے بعد پیچھے میں ولا یوٹیوب چینل تے محنت کیتے میں۔ الحمدللہ ہݨ چینل مونیٹائز وی ہے، کشا نہ کشا آندی وی پئی ہے، روکڑا وی آندا پئے، منی وی آندی پئی ہے، پیسہ وی آندا پئے، ٹھیک ہے نا؟ تہاݙی فل خیر ہووے، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ شغلی لوگ بھیا جان۔ دعا جام پریا دے پین، پاور بینک لو ہے قسم سے۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھیا، میں بالکل ناراض کائنی۔ دعا بھیا، میں دل کنے تہاکوں اجازت ݙیندا پیا، مسئلہ کائنی۔ تساں ونڄ سڳدے ہو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ٹھیک ہے نا، مسئلہ کائنی، تساں ونڄ سڳدے ہو۔ اچھا، شغلی لوگ بھیا دے پین، ایک تو کمنٹ اتنے دور سے آتا ہے، اتنا غصہ آتا ہے دیکھ دیکھ کے، کب ہماری باری آئے گی۔ نہ کر بھیا۔ بھیا، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ اصل تساں سعودیہ ٻیٹھے وے تے کمنٹ میرے تک ٻہوں لیٹ پہنچدے بھیا، جلے پہنچدے میں جواب ݙے ݙیندا۔ شغلی لوگ بھیا۔ غصہ نہیں کرنا، غصہ نہیں کرنا، غصہ نہیں کرنا، معذرت بھیا جان، اساں سے تابعدار، تابعدار۔ شغلی لوگ بھیا آہدے پین، عمران بھیا آہدے پین، کوئی لڑکی ہے، کوئی لڑکی یا لڑکا ہے، کبھی لڑکی کا بولتا ہو، کبھی لڑکا بولتا ہو، بھائی کا بھی بہن سمجھ نہیں آ رہی بات کی۔ اے دعا بھیا، میں ویسے انہیں کوں پیار کنے بھیا آہداں، ٹھیک ہے نا؟ اوویں بھیݨ ہے، ٹھیک ہے نا؟ شغلی لوگ بھیا، عمران بھائی، میں پیار کنے بھیا آہداں، ٹھیک ہے نا؟ ہوں بھیݨ سݙیندا تے ولا ݙیݨ کہیں ویلے منہ وچوں نکھتا ویندے، ولا ایں وجہ کنے بھیا سݙیندا۔ میرے خاطر ٻہوں قابل احترام ہے یار دعا بھیا، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ حد کنے زیادہ میرے خاطر قابل احترام ہے، ایں وجہ کنے تھوڑی ٻہوں گپ شپ لئی رہندوں۔ ٻہوں اچھے اخلاق دے مالک ہن، ناراض وی کائنی تھیاں، تے ایں وجہ کنے گپ شپ لئی رہندوں۔ باقی تہاݙی فل خیر ہووے عمران بھائی۔ جی جی۔ تساں سوچو نا، ٹینشن نہ گھنو۔ کمنٹ کریسو مارکا بھائی جان، کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ۔ کمنٹ کریسو ٻیٹھے۔ عمران بھائی، عمران بھائی، عمران بھائی، تہاکوں اپݨا سٹوڈیو ݙکھالاں۔ اے اساں اپݨی بیٹھک تے ٻیٹھے ہیں، اے ساݙا سٹوڈیو ہے، کپڑے شپڑے جاں سیٹ کرݨے ہن، ٹھیک ہے نا؟ جی جی۔ اڄاں سیٹنگ مزید تھوڑی ٻہوں راہندی ہے، ٻہوں ساری۔ ابرار انصاری بھائی جان کھلدے پئن۔ ویلکم ہو گیا میرے پیارے بھائی جان ابرار انصاری صاحب۔ بھیا کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ خیریت سے ہیں؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، خوشحال رکھے۔ جیوو شالا، جیوو شالا، جیوو شالا، جیوو شالا۔ عمران بھائی کݙے گم تھی ڳئے بھیا؟ کمنٹ کریندے ٻیٹھو کیا ہے؟ دعا بھیا ڳئے وے؟ تساں چلیاں ڳئے وے؟ ݙسیسو۔ ٻیٹھے وے تے کمنٹ کرو۔ جیڑھے دوست ٻیٹھے وے کمنٹ کریسو۔ بھائی جان پٹھان مر ویسی یار۔ کمنٹ کرو ٻیٹھے۔ تساں دوستیں نال گپ شپ لاوݨ خاطر میں اتنا لائیو آنداں۔ حالانکہ تہاکوں پتہ ہے میرا واچ ٹائم we مکمل ہے، چینل we الحمدللہ، الحمدللہ اللہ پاک دے کرم دے نال، اللہ پاک دے شکر دے نال مونیٹائز ہے۔ صرف گپ شپ لاوݨ آندے ہیں، باقی زندگی چند ݙینہہ دی ہے، ہک پل دا پتہ یعنی کروڑاں پتیاں، ارباں پتیاں او خالی ہتھ ڳئن۔ محبتاں ونڈو بس، ایں دنیا تے محبتاں ونڈو جتنی تھی سڳے، اخلاق نال پیش آؤ تے کہیں دے خاطر بغض نہ رکھو، حسد نہ رکھو۔ جیڑھا بندہ کہیں خاطر حسد نہیں رکھدا نا، اللہ تعالیٰ تو انہیں کوں اتنا، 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 مطلب انہیں دے رزق وچ برکت عطا فرمیندے، جتنا مطلب انہیں دی سوچ وی کائنی ہوندی۔ ٹھیک ہے نا؟ تے کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے۔ میرے خاطر میرے تمام ویورز قابل احترام ہیں، قابل احترام ہیں۔ شغلی لوگ بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ کݙے گم تھی ڳئے وے؟ ݙسیسو شغلی لوگ۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ۔ ادھ گھنٹے دی لائیو تھیوݨ آلی، اوندے بعد پچھے لائیو اینڈ کریندے ہیں۔ ٹھیک ہے نا؟ 5 منٹ بچے پن، 5 منٹ۔ اڄ ٹائم ہی چنڳا بھلا تھیا پئے، 10:30 تھی ڳئے۔ کمنٹ کریسو بھائی جان۔ وت خوشیاں آن سلام کیتے، اللہ توڑ دی منت لاوے۔ وت خوشیاں آن سلام کیتے، اللہ توڑ دی منت لاوے۔ اے دل میݙے دی تانگھ یا، میݙا ہر سنگتی لنگھ آوے، میݙی بیٹھک تے لنگھ آوے۔ اے کانڈھے تے لکھیا پیا شعر۔ دعا بھیا کھلدے ٻیٹھن، ہائے، thank you, thank you بھیا جان۔ موبائل چارج پہ لگایا ہوا ہے، ماشاءاللہ۔ یہ آپ کی محبت، آپ کی محبتوں کا بے حد شکریہ۔ جتنا بھی میں آپ کی محبتوں کا شکریہ ادا کروں، بہت بہت کم ہے۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، خوشحال رکھے۔ دعا جام پری بھیا جان۔ ٹھردے ٻیٹھوں، ٹھردے ٻیٹھوں۔ ڳالھ ہے سدھی، ٹھردے ٻیٹھوں بس۔ ویلکم ہو گیا، welcome, welcome. یکے دوست یار کمنٹ کرو بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے۔ اب بند کریں، میں جا رہی ہوں۔ اچھا، 3 منٹ ٻہو، 3 منٹ ٻہو، بعد لائیو اینڈ کریندے ہیں۔ ادھ گھنٹہ لائیو دا پورا تھی ونڄے۔ میں آپ ہی میں تھکا ٻیٹھاں، اباسے آندے ٻیٹھن۔ ڳالھ ہے سدھی، اباسے آندے ٻیٹھن۔ میں آپ ہی تھکا ٻیٹھاں۔ کھلو کھلو، دعا جام پری بھیا، تہاݙی فل خیر ہووے۔ زندگی دی فل خیر ہووے، زندگی دی فل خیر ہووے، زندگی دی فل خیر ہووے۔ Thank you. Comment کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے جیڑھے جیڑھے دوست ٻیٹھے وے۔ ایندا کیا مقصد ہے؟ اے جیڑھے تساں بھیجی پئے وے، اے تلو چھوہر جیڑھی ہے، ایں کیتی پئی ہے۔ ایندا کیا مقصد ہے؟ کمنٹ دے وچ لکھو ہاں۔ کھلدیاں ٻیٹھن دعا جام پری بھیا۔ کھلو کھلو، ہمیشہ ایویں خوشحال رہو، اساں وی ایویں خوشحال رہسوں۔ جڳ تے تساں کھلو، ہسو۔ او ہک شعر آ، جڳ تے تساں ہسو، تہاݙی آس تے میں جیوݨ پتے۔ میکوں بھلیا کھڑے۔ سوری، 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 سوری۔ بھلیا کھڑے۔ کوئی نہیں ہے، میں ہوں بس لائیو میں۔ نہ، نہ، ہک ݙو بندے ٻئے ٻیٹھن۔ لیکن ڳالھ ہے جو اڄ میں لائیو اتنی لیٹ کری آیا، میکوں ہک ڳالھ ݙسو، دعا۔ میں اڄ تہاݙی وجہ نے، پہلے لوفر منڈا آیا ٻیٹھا، اوندے بعد تساں لائیو آئے ٻیٹھے، میں او تک لائیو نہیں چلایا، جے توݨی تساں اینڈ نہیں وے کیتا، ٹھیک ہے نا؟ اے چیز وی ݙیکھو نا۔ میں اگر چاہواں تاں میں لائیو پہلے آ سڳدا، بھاویں تساں آیاں وی ٻیٹھے ہووے یا لوفر منڈا وی آیا ٻیٹھا ہا۔ میں چاہواں ہا تاں میں پہلے لائیو آ سڳدا، لیکن میں نہیں آیا۔ میں کہیا، آیا ٻیٹھن، نو ایشو، نو ٹینشن۔ فرق والی ڳالھ تے کائنی، ٹینشن والی ڳالھ تے کائنی۔ وجہ یہی تھی۔ وجہ یہی ہے۔ ماشاءاللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ دعا جام پری بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوشحال رکھے۔ کمال محبتاں۔ اچھا، بند کریں۔ اوکے، اوکے، اوکے۔ اللہ حافظ لکھ ݙیو یار، سارے مارکا اللہ حافظ لکھ ݙیو۔ اللہ حافظ لکھ ݙیو۔ اوندے بعد گھندے پئے ہیں اجازتاں۔ کفیل the order آیا پئے۔ بند کرو۔ Okay, okay. بھیا جان، سارے دوست، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، اپݨا قیمتی ٹائم کڈھے وے۔ اساں تہاݙا جتنا وی شکریہ ادا کروں، ٻہوں گھٹ ہے۔ میرے لیے ایک ڈرامہ سوچ کر آنا پلیز۔ ڈرامہ میں سوچاں جو ڈرامہ بھیا میں اپݨا ہی کائنی سوچیا، میں کل کوں اپݨا کائنا بݨیساں۔ ڈرامہ میں اپݨا کل کوں کائنا بݨیساں، ٹھیک ہے نا؟ میں تہاݙے نال بݨوا گھنساں، باقی میں اپݨا کائنا بݨیساں، ٹھیک ہے نا؟ دعا۔ کمنٹ کرو بھائی جان، اللہ حافظ لکھو، اللہ حافظ یکے۔ اوندے بعد اجازتاں گھندوں، لائیو دا اینڈ کریندے۔ اپݨا قیمتی ٹائم ݙتے وے، ٻہوں ٻہوں شکریہ۔ سلامت رہو، خوشحال رہو۔ دعا بھیا دے پین، خدا حافظ، خدا حافظ ہوندے۔ خدا حافظ۔ ہے وی ابا ہوندے، ابا۔ ہے حقے آلا ہوندے۔ دل تساں بھڄائے ٻیٹھے ہو؟ دعا ݙسو، دل کون بھڄائے ٻیٹھے یار؟ پہلے میں دل ݙیکھ گھناں۔ اور سو۔ پٹھان اڄ خوش ہے، پٹھان اڄ خوش ہے۔ پٹھان، ہائے، صدقے ونڄاں، صدقے ونڄاں۔ تساں دل بھڄائے ٻیٹھے ہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙے محبتیں دا ٻہوں ٻہوں شکریہ۔ ہݨ تساں اٻاسیاں ݙیندے پئے وے، لہذا اللہ حافظ کریندوں۔ سارے دوستاں دا بے حد شکریہ۔ کھلو کھلو تساں، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ایویں خوشحال رہو، بس خوشحال رکھو، خوشحال رہو، بس خوشحال رہو۔ جڳ تے تساں ہسو، ہسو تے خوشحال وسو، تہاݙی فل خیر ہووے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرماوے اللہ پاک تہاکوں۔ دل کنے دعا ہے ساݙی۔ تے ہݨ گھندے ہیں اجازتاں۔ اللہ حافظ۔ Thank you so much for watching our YouTube live Saraiki Ronak. Thank you, thank you, thank you all viewers, especially Dua Zahra. Thank you, thank you.